راك من نيتك. السلام عليكم لاموريون، خميس جديد وفيديو جديد واللي بغيت نحكي فيه على الفيروس اللي خرج من عند الشناوه اتسي ولا ما homie، راني نحكي على هذا الفيروس. التيك توك homie، اي عشان ما نبغيش نكرر في الدم. No God please no no. هي قادر تشوفوني معقد شي، ولا بالنسبة لي انا المشكل تاع التيك توك اهم من المشكل السياسي في الجزائر. والله ما سمعتك. واني من نيتي مالك تلقى فيه واحد العباد most of them are مشمش قوس قزح فرويتي 106. انا تبان ليا اللي يديروا فيديوهات في التيك توك عندهم مشاكل نفسية، تلقى صوالح bizarre homie. وهذا المرض الله يحفظ هذا دواه قليل، هذا يلزم له قفة صوارد. هذا طفله مات صاحبها تروح للقبر تاعها ودير تيك توك بموسيقى حزينة. نيتي ويموت تلقاه يتبهلل وعنده retour d'âge. راني في حالة إدمان، كل يوم في حومتي سكران. راجل شلاغ ما قادر يكتفو بغل تلقاه يطلق في حلاوته امام الملأ. صباح الورد، صباح الفل، صباح الياسمين، صباح الاخبار الباهية. ان شاء الله نهاركم زين، ان شاء الله نهاركم طيب. ايا قوموا عاد قوموا. انا تبان لي ربي راه قاطع علينا النوم غير بسبب التيك توك، والله لا من نيتي مالك. baby بلعي baby yeah boy you crazy damn boy. واو عن جد واو. خوتي انا تبان لي هادي راهي مسحوره. you crazy. اللهم ان كان سحرا فابطله، you crazy. وان كان جنا فاخرجه، you crazy. وان كانت بهليلا فادفنه. عم البرني مات، عم البرني مات، باش ناكل الكوسكسي خطوة ما نقراش، ان شاء الله يموتوا الكل، ان شاء الله يموتوا الكل. اكثر واحد دار l'affaire هو البرني، parce que مات وارتاح، وحنا قعدنا مع بنيبن لايت. قاعد سمونيا وبيزيد ياكل الكسكسي. عندي مشكلة في حياتي يسموها هازية. واو stopez stopez يا محمد، اللي راه ياكل يحبس، اللي راه في الدوش يخرج، اللي راه راقد ينوض. ما تقوليش سرواله راه متقوب من تحت. Oh my God. واه homie باش تعرف بلي شغل ما يفيريفوش صوروك، شغل صور وطلق في التيك توك. تي تاكلي وتشربي وانا حرارتي عليا، ونعيط انا على سالمني. لا تا باينة بلي ناس ملاح على حساب الفتحة الظاهرة على اخره. هذه هي الثغرة اللي كان يحكي عليها مزدور، ثغره اويحيى، ماشي ثغره اويحيى، ثقبه اويحيى التي وضعها في الاقتصاد الجزائري. والله I'm do something with this. غادي ندير لها مونتاج هذا الفيديو. تي تاكلي وتشربي وانا حرارتي عليا، ونعيط انا على سالمني، ونعيط انا على سالمني. والله ما تسمح لي، والله ما قصدت. كي ما قصدتيش ضربتيه بيدك هذيك تاع الماصو، خرج من الاطار تاع الصورة. تما كون قصدتي كيفاه؟ الراس في جهة والفريسه في جهة، ضربتيه ضربه تاع كلاب. Are you crazy? You crazy. بالله عليك كيف عرفت ان المصور عطواني؟ تي تاكلي وتشربي وانا حرارتي عليا، ونعيط انا على سالمني. اوه هذه نعرفها، تسكن في حومتنا، متصاحبي هذه. شغل هي راح تشري المعجون باعوا لها الزطله، وهذه هي النتيجة. الحاجة وش بيك؟ لا sérieux وش بيك؟ انا التيك توك لقيت فيه راحتي. نشطح، نغني، ندير اللي بغيت. ربي راه عارفني واش مزيانه ولا عيانه. حاجه، are you crazy؟ Are you crazy؟ انا ملهي في ذنوبي، الله الله، والناس ملهية بيا، الله الله، خذ لي حقي يا ربي، الله الله، حتى اشوفه بعيني، الله الله. تا بالك تحسب زعما بلي ولدها صورها غلطه وطلقها في التيك توك. او عندها كاع profil محمد، وكل فيديو اسوأ من اللي قبله. انا الحب القديم رميته والحب الجديد بغيته، يا ربي تعاوني ويصدق لي شي ولد الناس غزال نحبه ونزيد نحبه حتى النهار اللي نتلمو. انا اتاسف وبشده اللي راني نخليكم تشوفوا هاد الصوالح، الله غالب داخله في المهنه. اصلا دايرتي هذا ما عرف شنو هو. غير صورها، ما معليش، الموسيقى غتكون شي بالت عليا، خرات عليا، بالت عليا، خرات عليا. ها باينه شي كنتي تقاري تبيض في حجرك. ما تخافوش خوتي، ما تخافوش، هذا رصاص مطاطي. الزبير قلع الحجاب بركه من التمسخير تاعك. سبحان الله، اول تيك توك يعجبني، وكثرونا من هذول اللي تيك توك homie ملاح. ايه نصور جنب ربي، واش نصور؟ نهضر مع مدام. يا اخو نهضر معاه بصحة بالك تهضر معاها قطعت لي فيك وجيت باش نقول. انا والله ما غاضتني كي درت هذيك الدوره تاع Terminator، زعما شغل خدمت لصاحبك échec et mat. والله ما غاضتني كي راك داير هذيك الساقيه في راسك، malgré كي نشوف واحد مخربش في راسه يبان لي باللي مازال مراهق. وما غاضونيش المناقيش اللي راكم دايرينهم، malgré المنقوش اللي راك دايره كبير على اللي راهي دايره تاع حليمه جارتي. بصح انا اللي غاضتني وضرتني كاع اكثر منهم كي راك مطراسي حواجبك. Are you crazy؟ Are you crazy؟ حواجبه مطراسيهم ما عباد الله. بالله عليك تعطونت. كاش واحد يعيط العطواني يخدم على روحه، راه كاينه بريكوله خفيفه هنايا مع صحاب التيك توك. خاوتي السلام عليكم. Shit، بقاو ياكلوا ياكلوا ياكلوا. Here we go again. كاينه استاذه قالت للتلاميذ تاعها رسموا لي شجره فوقها عصفور، ورسموها في اللوحه وهزوا ونشوف. الكل رسموا غير واحد رسم شجره فقط، ما يعرفش يرسم عصفور. قالت له الاستاذه، قالت له وانت كل رسموا شجره فوق عصفور غير انت، وعلاه ما رسمتش العصفور؟ قال لها استاذه انت صرفقتي هو طار. هي حتى تو تستاهل تصرفيقه مع العصفور. Normalement au moins قادر هذاك الشعر اللي راه في صدرك وتحبس علينا هاد التبهليل. اي هذا تيك توك ويطلعوه الناس. محينك عبرك. انا vraiment dérangé من هاد الصوت تاع خاطر كنا صغار، خويا صغير شغل كنت نفطر انا وياه في طابله وحده، واحد 4 دقائق ولا هو غير يدير بهاد الصوت. هي انا sans faire attention رفدت يدي طلعتها ستراخ بصبعه، ماشي بالعانيك شغل جنوني تحركوا داخل. ايوا شغل ما كانش يقارع على جات الصبعه على غفله، ايوا شغل هو كان ياكل تكلمت فيه ستراخ حتى دار لي هكا. اما راني باغي نموت خوتي، عارف في قلبي موت هذا دروك. كي شغل الموت ما بغاتش تجي ضربه واحده، تجي مقطعه، كل خطره تموت فيها حاجه. الامل، السعاده، والرغبه في الحياه. شغل راني نموت جزء بجزء، راني نموت مديسباتشي، كل خطره تموت حاجه، راني نموت pièce détachée. اللهم ارزقنا حسن الخاتمه برك. خوتي بين سقسيكم شغل هذا التيك توك est-ce que يطلق les vidéos وحده ولا تتحكم فيه؟ Parce que انا تبان لي ماشي شاور، راه فاضح عيطه عباد. يا خوتي، was a pleasure. وصلنا la fin تاع الفيديو. J'espère كيما العادة عجبكم الفيديو، تكثرونا من ال thumbs up، j'aime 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 j'aime، و activer جرس التنبيه، بركة من التباليل تاعك الزبير. وبالنسبة للناس اللي ماش دايرت لي abonner في الانستغرام، ربي وكيلكم، ربي وكيلكم، لا تأسفن على غدر الزمان، ونتلاقوا في فيديو الجاي.